ہیلو جی، السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ سب شما وش بات نوکری چو تو نوکیں ولاگ ءِ تہا ما شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءَ۔ اگہ تنی گدک شما منی چینل حسام بلوچ سبسکرائب نہ کتا، گڑا الم سجین پیسر حسام بلوچ ضرور سبسکرائب بکنیں اور ساتھ ہی ساتھ بیل آئیکن بٹن ہم بجنیں۔ ان فی الحال ہمیشی لوگاں تیاراں، ریڈیاں، گیٹ ریڈیاں۔ نوں ما ہمیشی پیدل لہتے روچ بی کہ ما پیدل روگاں شوپا، شی واسطہ منا فائل بکنے، بلکہ شما کم کہ بور بوگئے، شی واسطہ منا فائل بکنے۔ انشاءاللہ زوت شما ایر سپورٹ نہ کنے نا، ہمے واسطہ لیلا نی آئی گئے، شما سپورٹ منا بکنے۔ انشاءاللہ تعالی زوت نوکیں لیلا کیت ایں، انشاءاللہ زوت کیت ایں۔ گڑا من چینل حسام بلوچ ءَ لائک بکنے، کمنٹ بکنے اور چینل ضرور سبسکرائب بکنے۔ انو برانے سیدھا شوپا گڑا ولاگ چارگا بیں۔ چونی آتکاں لوگا، لوگا چہ رند پدا ما رواں دکان وتی کزن ءِ رندا، بلے ادا من چیزے ٹنگتگا۔ ہاں، انگا ٹنگتگا، شر شکر تو نہ کشت۔ آپ من بدے۔ آپ ما وراں، راں دکانا چائے بنائیناں، پرچہ کہ ای ادا شیر ایں شاید زرتگاں۔ اے شیر و چائے پتی زرتگاں، راں وتی کزن پک کناں، کزن پک کنگا چہ رند گڑا مردم روتیں شوپا چائے بنانے، شریں شوقیں کڑک والا مسالے دار چائے۔ گڑا ولاگ چارگا بے اور من چینل حسام بلوچا ضرور سبسکرائب بکنے۔ پارٹی ما ہوں ہمیشہ انو اتکگوں وتی کزن ءِ نیمگا۔ اے جاگہ شما اے روڈا گندگا ہے نا، اے ہستیں کراچی والا بحریہ ٹاؤن، شیرا گوشن اوورسیز کالونی پلس بحریہ ٹاؤن، پرچہ کہ بحریہ ءِ وتی جندے the head quarter و چیز ہستاں، میں سے شہر گوشاں بحریہ ٹاؤن۔ اے بحریہ ٹاؤن ءِ مستے دگہ یک ریزن ایشی کہ تو چے کنگا ئے لمپی؟ لمپی تو جندے۔ کیرو تو گو؟ تو کیرو گو؟ کیرو گو؟ کیرو گو؟ کیرو گو؟ کیرو گو؟ اما جی۔ تو نونو کا بے۔ چے تو؟ نونو کا دے، نونو منی ہے۔ منی، منی دیما چے چون اسپیت ہیں۔ تئی دیما چے چون سیاہیں۔ تو سیاہیں بونڈی ہے۔ سیاہیں بونڈی ہے تو۔ سیاہیں بونڈی ہے۔ ایشی دیما چے، ایشی دیما چے۔ یہ من دیما بچار، ادا بچار، مت پیش دارنا۔ تئی دیم سیاہیں۔ تئی دیم سیاہیں، ادا چا، ادا چا۔ یہ چیچو سیاہیں کلر ہیں تو پھر آپ۔ اب ادا چا پادانی چون سیاہ سیاہیں۔ ادا چا۔ سیاہیں، سیاہ۔ پارٹی یار، مئے مرچاں روٹین انچو بنتا۔ صبح برو دکانا، بیگاہ پدا بیا لوگا۔ صبح برو دکانا، بیگاہ بیا لوگا۔ من نتاچیں تو۔ وارتنتی سجیں۔ پارٹی گپ نو چو اے وڑا ایں، صبح برو دکان بیا لوگا، صبح برو دکان بیا گرما لوگا، پرچا کہ گرما منی کرا کس نیست، ما ہمیشہ لوگا وت کایاں۔ شما چو سرپد کہ ادا کہ وہدے کس نہ بی گڑا من آرا وتارا لوگا آئیگی ایں۔ گڑا انو ہمیشہ لوگا چماں میں دست مسی شوداں، گڑا پدا روان ما شما دکان، مرچی دکان گیسٹ بھی اتکے ہمے آو بچارتی۔ تو چی وارتا؟ ادارہ وارتا۔ پوٹو کے کشتگاں؟ ہاں؟ حال کن باریں؟ حال کن۔ گپ نہ جنے مرچی؟ چیا بلوگ تو کو گپ بجن، گپ بجن، گپ بجن، گپ نہ جن گڑا من رواں۔ مرچی میں مہمان اشیں۔ مہمان بھی ہچ وڑا گپ جنگ تیار نہ۔ من گڑا روگاں، اللہ حافظ۔ پارٹی گپ چو اے وڑا ایں کہ ما بور بوگاں سک بے انتہا، پرچا کہ مئے کرا انٹرنیٹ سہولت انو نیں۔ چے واسطہ نیں، چے وجہ نیں، ایشی من نزاناں، ہچ معلوم نیں۔ بلے مرچی ولاگ ما چمدا چی کناں اینڈ۔ ولاگ لائک بکنے، کمنٹ بکنے اینڈ ولاگ زیادہ سے زیادہ شیئر بکنے اور منی چینل حسام بلوچ ضرور سبسکرائب بکنے۔ Thank you so much for watching this video. اللہ حافظ۔ بائے۔